جے تو نکلے جھوٹا تے پنج گلاس ناراں نے پیساں میں۔ تے جے میں نکلیا سچا؟ تے پنجاں نے پیسے دیساں۔ کیوں؟ ہاں۔ اپنی وار پنج پیساں۔ ہاں۔ تے 10 نے لیساں۔ 10 نے؟ 10 نے پیسے، 10,000 روپیہ لیساں۔ تہاڑا دل ہے اتھے میں اچھاں نہ پھر، ہیں؟ اے تے بعد نا گل، آپو شرط لائی ہے میں۔ سدھا ٹھکی چھوڑو، تساں اتھے اچھے نہ کرو، ہن 10,000 کون دے؟ پاگل ہے، دماغ خراب ہے۔ جے میرا نقصان 5000 کرسو تے اپنا 10 نو کرنے۔ چل۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ہمارا چینل تکی رہے ہو، لائیو ان کشمیر 77۔ اج نا ولاگ جناب شکاریاں نال ملاقات کراساں، استاد پکھی نال وی، اڈا لانچ نال تساں ویو کراساں۔ جتھا جتھا شکاری ہوئے انہاں نال گل کرساں، اگر نہیں ہوئے تے ویری سوری۔ البتہ اڈے لانچ نی تے منگلا ڈیم نی اپڈیٹ ضرور دیساں۔ تے می امید ہے کہ بڑی رونق ہوسی اڈے لانچ وچ وی۔ تے آؤ پھر چلنے آں مختلف جگہاں چ سیر ویو کرانے واسطے چلنے آں۔ آؤ پھر۔ اچھن دیو، اچھن دیو، اچھن دیو، جھٹکے نہ مارو، جھٹکے نہ مارو، کیا کرنے ہو جی؟ اچھن دیو، اچھن دیو، اچھن دیو، جھٹکے نہ مارو، جھٹکے نہ مارو، جھٹکے نہ مارو، اچھن دیو، اچھن دیو۔ او ہو ہو، کیا کرنے ہو جی، کیا کرنے ہو؟ جھٹکے نہ مارو، جھٹکے نہ مارو، اچھن دیو، اچھن دیو۔ او پچھے نہ کھڑو، پچھے نہ کھڑو۔ او ہو ہو ہو۔ او ہو، زور لاؤ، زور لاؤ، پورا زور لاؤ۔ لو جی جناب، اس جگہ شکاری اچھنے ہونے نے ہمیشہ بہنے نے، فی الحال نہیں آئے کیونکہ جے ٹائم جلدی ہے، سویر ہے، تے اتھے شکاری کونی۔ شاید اچھن ہو، بس ذرا ٹائم ہونے والا، لیکن میں ذرا جلدی آ گیا تے پار او دنو رکشہ کھلتے آ۔ او موہری والی روڈ، چوہدری حنیف موہری روڈ ہے جیڑی کدے زمانے جیڑی اچھنی سی، اس روڈا پر رکشہ کھلتے آ تے سکوٹر والے اچھنے، اتھے شکاری ہو سکنا اور 10 منٹاں تک کٹھے ہوئی جان۔ تے باقی شکاری کونی۔ ڈیم نا ویو ماشاءاللہ پانی کافی سارا لہنا جی، پانی بہت زیادہ لہہ گیا، پانی چھکو چھک لگیا۔ تے او ایک مچھوا، او ظاہر ہے جال لانا۔ تے منگلا نی نال نال منگلا ڈیم نی اپڈیٹ وی تساں اپنے خود تکی سکنے ہو۔ اے تکو جی، اے تکو جنہاں جگہ، جیڑی جگہ چٹی ہوئی ہے، ڈیک چٹا ہویا، اتھا پانی سی۔ تے تکو اندازہ لائی سکنے ہو تساں، کم از کم 10، 12 فٹ پانی لتھیا۔ تے استاد ہوراں کو پچھاں، استاد پکی ہوراں کو پکی پکی اپڈیٹ کرساں منگلا ڈیم نی، بھئی پانی کتنا لتھا۔ لیکن یہ ہے کہ لتھا ضرور ہے لہنا، تے پانی جناب چھکو چھک جائی رہیا۔ جنہاں سپیڈاں چڑھنا سی، انہاں سپیڈاں وچ ہی واپس جائی رہیا، بلکہ جلدی زیادہ اگے نالوں لہنے، چڑھنے نالوں زیادہ سپیڈ لہنے نی ہے، کیونکہ پنجاب چ پانی نی ضرورت ہے، تے لہذا کیونکہ کنکاں فصلاں لوگ راہسن، تے نہری نظام ہے، تے ظاہر ہے اتھے پانی نی لوڑ ہونی ہے۔ ساڑا تے ایک بارشی نظام، بارانی، بارش ہوئے تے ٹھیک، نہیں تے کوڑی۔ لیکن یہ پھر بھی اللہ نی مہربانی نال انہاں جگہ، انہاں جگہ انشاءاللہ چنداں دناں بعد جناب لوگ راہسن، چھٹا مارسن۔ تے یا پھر جے مطلب بتر شتر آئی گیا، جے ٹائم ہے ایک 15، 20 دھیاڑے، تے جناب او دوسری طرح راہسن۔ تے اے جناب اپڈیٹ ہے۔ وعلیکم السلام، وعلیکم السلام جی، وعلیکم السلام جی، وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہیلو جناب، سلام دے رہے نے بندے جی، السلام علیکم، وعلیکم السلام۔ تے اجے شکاری کونی آئے، شاید شکاری آئی جان۔ فی الحال بہنے آں استاد فقیراں کول، او اپنا ٹھیا لانے نے۔ تے ٹھیا لائی رہے تے پھر جناب انہاں نال وی گپ کرساں۔ تے انہاں جگہ چ جناب کنکاں شنکاں لوگ راہسن، پانی تکو جی لہہ گیا، پانی کافی سارا لتھا، بڑیاں سپیڈاں ہی لہنا۔ تے اور پانی جتنی سپیڈاں چڑھیا سی، اتنا سپیڈاں چ لہسی، دور تک جاسی۔ تے پانیاں نے مگر مگر جاساں اساں وی، پانیاں نے مگر مگر جی۔ پانی بالکل علاقہ خالی ہوئی جاسی، تے اساں وی خالی علاقے جگہ جتھے پانی ہوسی، اتھے جناب ویڈیو بنایا کرساں۔ کچھ دناں بعد اس پرلے پاسے، لہندے پاسے جڑا نا، او علاقہ بڑونی نا، بڑون وغیرہ، تے او جڑا پانی لہسی، ننگیاں جگہاں ہوسن، انہاں جگہاں نی وی بناساں، او اپڈیٹ دیساں تساں کی۔ لیکن فی الحال ایہی اپڈیٹ ہے۔ ہن جلنے آں استاد ہوراں کول، استاد ہور کہہ بانے نے، اجے ٹھیا لان لگے منزل آلی۔ آؤ جی، استاد فقیر نا ٹھیا بالکل ہی اجے لگا لانا پیا، استاد ہور اجے سامان شمان لانے نے۔ او ماشاءاللہ بڑا مال آندا نے، مٹھا مالٹا بہت زیادہ آندا نے جناب۔ اے بوریاں نیاں بوریاں بھری کے آندیاں نے۔ او آ رہے نے جی، او آ رہے نے، او آ رہے نے جی، آ رہے نے۔ ویلکم، ویلکم جناب۔ اج سویرے سویرے جناب، بسم اللہ۔ اجے بونی شونی کونی ہوئی تے اجے دکان لائی کونی نے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ روزی انہاں نے برکت پائے۔ بڑی محنت کرنے ماشاءاللہ۔ سویرے سویرے گئے تے ہن جناب آ گئے منڈی چوں سودا گھنی کے۔ اچھنے کسے پر، گڈی پر، رکشے پر؟ رکشے تے۔ رکشہ لائی گیا جناب نے۔ اج بہت روڑے آندے نے مالٹے نے۔ کتنے، کتنے آندے؟ کون تو کون جی، نار بھی تھوڑا شارٹ ہویا۔ نار بھی شارٹ ہویا سی۔ او زندہ باد، ناراں نی پیٹی آ گئی ہے، واہ۔ نار پیٹی آ گئی ہے، پر حساب اتھے ہی ہے۔ بس جی، اتھے ہی ظاہر ہے، مہنگائی ہے جی۔ پانی نی بالٹی بھری آنا تو مزید جناب تساں گپ پچھنی آ، تساں کیا صورت حال ہے، ڈیم نی دساں تساں۔ ڈیم نی تساں دسنی ہے۔ لو جی، کوئی شوق نا مل نہیں، ماشاءاللہ جی، پرانا ماڈل، پرانا زمانہ، انہاں سائیکل اجا رکھی ہے، سن 1965 نی۔ ویلکم مہربان صاحب، ویلکم، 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 ویلکم۔ ماشاءاللہ جی، انہاں پرانی میں سائیکل رکھی ہوئی ہے، سن 1965 نی۔ اجا جناب سنبھالی ہوئی ہے، تے جناب اسے پر جناب اچھنے جانے نے، شہر جانا ہوئے، کسے جگہ خوشی غمی جناب سائیکلے پر۔ اپنا ٹھیا جمانے تے جناب کوئی اپڈیٹ دسو ہاں، پانی نی کہہ ہوئے اج؟ ادھر کیا تکنے ہو؟ او سارا پانی تکن لگے آں۔ اس طرح تکنے نال نہیں، میں کوئی پیمائش کیتی ہے یا کیا؟ سارا او کھلو۔ سارے پانی لتھا ہے، پانی لتھا ہے۔ لتھا کتنا لتھا؟ تو کوئی 2 انچ، 4 انچ لتھا ہے۔ اور کل ٹوٹل کتنا ہویا؟ ٹوٹل ہو گیا 6.5 فٹ۔ 6.5 فٹ۔ او 6.5 فٹ ہے یار، 6.5 کلتے آ، لوک آنے 10 فٹ ہے تے 6.5 ہے۔ او سر، تساں اگے فیتا مار لو۔ فیتا پھر میں آندا کونی اج۔ کل فیتا لے آساں۔ کل فیتا لایا تو تہاڑی تکنے گل سچی ہے یا جھوٹی ہے۔ ٹھیک ہے، فیتا میں آنساں کل جی۔ جے نکلیا تو جھوٹا، جے تو نکلیا جھوٹا تے پنج گلاس ناراں نے پیساں میں۔ تے جے میں نکلیا سچا؟ تے پنجاں نے پیسے دیساں۔ کیوں؟ ہاں۔ اپنی وار پنج پیساں۔ ہاں۔ تے 10 نے لیساں۔ 10 نے؟ 10 نے پیسے، 10,000 روپیہ لیساں۔ تہاڑا دل ہے اتھے میں اچھا نہ پھر، ہیں؟ اے تے بعد نہ گل، آپو شرط لائی ہے، میں سیدھا ٹھکی چھوڑو، تم اتھے اچھے نہ کرو، ہن 10,000 کون دے، پاگل ہے، دماغ خراب ہے۔ جے میرا نقصان 5000 کرسو تے اپنا 10 نو کرنے۔ چلو تکنے ہاں جی۔ فیتا مار کے نا، پہلا میں آپو چیک کرساں، وہ اپنے پاس ہے۔ جے تے جناب میں تہاڑے، جے 6، 6.5۔ اس گلاں جگہ دساں، میں اتھوں فیتا مار کے دساں۔ نہ، نہ، میں اپنا پہلا ٹرائی کری کے تے پھر دساں۔ نہیں، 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 پہلا ٹرائی کر وہ۔ چلو ٹھیک ہے۔ جی جناب، اجا نا ولاگ اڈا لانچ۔ ماشاءاللہ جی، بہت پیارا منظر، خوبصورت منظر اور بڑا پیارا نظارہ۔ تے اے جناب شکاری مچھیاں پونے نے، اے کسے جے وچ۔ تے مچھی لگی ہے نہیں یا کونی، کوئی پتہ نہیں، لیکن مچھیاں پونے نے۔ تے اے جناب اڈا لانچ ہے جی، پاسپورٹ نے دفتر نے بالکل نزدیک، بہت ہی خوبصورت منظر۔ تے جناب ہن انہاں بھائی ہوراں نال لانچاں نال کوئی گل شل ہوئی ہے تے جاسن بھی شک ہے شہر یا کدھر جسن، پتہ کرنے آں کدھر جاسن۔ اے آ رہے بھائی۔ کدھر جسو، شہر؟ گھر؟ کتھے؟ جی جناب، مچھلی نا ڈیپو، اے دو ترے ڈیپو نے۔ اے اڈا لانچ پاسپورٹ دفتر نے نزدیک ہے، اڈا لانچ۔ اے اڈا لانچ ہے۔ اڈے لانچ نے اے نزدیک ماشاءاللہ مچھی، مچھی نا کیا ریٹ ہے تھیلے نا؟ جی، اس نا 650۔ 650 ٹکی ٹکی کے دینے ہوئے جی؟ یا کپے ٹکی۔ کپی ٹکی کے دینا 650۔ بنانے نی مزدوری وچ۔ وچ ہے، بنانے نی مزدوری وچ ہے جی۔ انہاں نال بھائی نال رابطہ کرو، چوہدری طاہر فش شاپ، منگلا کی تازہ مچھلی ہے جی۔ اڈا لانچ نے نزدیک، پاسپورٹ دفتر نے نزدیک۔ کیا حال ہے جی؟ نال ہی پاسپورٹ دفتر ہے۔ نال پاسپورٹ نال۔ نال ہے جناب، تے اے جناب یاد رکھو لوکیشن۔ تے بڑا ڈیپو ادھر ہے جتھے مچھوے شچھوے بننے نے، لیکن انہاں نال رابطہ کرو، اتھے صحیح ہے۔ اللہ خوش رکھے۔ کیا نام تساں نا؟ عبد المالک۔ عبد المالک ہے جی۔ تے جناب اے مچھی تے سب نے ٹکی ٹکی کے دینے بھی ہیں۔ تے 650 روپیہ؟ یا 650 کالا روہو، 680 روپے گلفام، سنگاڑا بھی ہے، وہ بھی چیک کراؤ۔ سنگاڑا بھی چیک کراؤ جی۔ واہ، کمال ہے، منگلا ڈیم نا سنگاڑا جی، واہ، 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 کیا بات ہے۔ اس نا کیا ریٹ ہے؟ اس نا 1050۔ ٹھیک ہو گیا جناب، ٹھیک ہو گیا۔ مچھی، مچھی۔ لو جی، مچھی آ گئی ہے، مورفی مچھی کی ڈھکے نے برفو چ۔ ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ مچھی نا سیزن شروع ہو گیا، شکار نا سیزن شروع ہو گیا جی۔ ماشاءاللہ جی، مچھی تکو جی، برفو وچ کجی وی ہے نی۔ تے ہن جلے آں اڈا لانچ۔ جناب، اڈا لانچ جناب آ گئے اسی۔ تے جناب لانچ بالکل جناب تیار ہے۔ تے جناب سپیڈ بوٹاں وی تیار، کوئی بندے پارٹیاں جیسن سیر سپاٹا کرسن، اے جناب بطخاں۔ تے اے مچھوے وی جناب سیر خاطری نے کوئی سیر واسطے۔ تے شکاری وی جناب آئے ہوئے نے۔ بھائی یار آئے ہوئے نے جناب، تے انہاں تکو راڑ شاڑ لائے ہوئے بالکل ہی تیار، لیکن اجے کتھے جگہ نہیں نے لبھی، جگہ نہیں نے تاڑی، تے ہن تکو کیا بن۔ لو جی، اے جناب پار شکاری آئے ہوئے نے، منزل تیاری کرنے نے۔ اڈا لانچ جی، ماشاءاللہ لانچاں نے اپر بیٹھے ہوئے ہیں، کھلتے ہوئے ہیں۔ اڈا لانچ نا ویو تکو تساں جناب، اپر بلڈنگاں ماشاءاللہ، اے تکو بطخاں شطخاں۔ تے اے پاسپورٹ دفتر ہے جناب، اڈے لانچ نے نزدیک اج کل پاسپورٹ ہے، پاسپورٹ دفتر ہے۔ تے اپر بڑی بہترین آبادی، زبردست ویو۔ تے اے جناب ساڑا نکا گراں، نکا گراں، اس تو پہلاں تساں دسی چکے ہیں، لیکن ہن دوبارہ تکو۔ نکے والی آبادی جتھے بوسٹر لگے، نال پرے ساڑا گھر ہے، دیکھ کوٹھیاں تے بنگلے، کیا بات ہے جناب۔ بلے بلے، بطخاں بڑیاں مطلب ٹراں ٹراں کرنیاں نے۔ اے بھکھیاں مرنیاں نے، کوئی مچھیاں کونی لبھیاں۔ اے خوراک لونیاں لوکاں لائی چھوڑیاں نے، اتھے آنے نے کوئی بھور شور، روٹی نا، رس کیک، تے بندیاں، جیڑا بندہ آخنا او تکی کے سمجھنی ہے بھی خوراک ہی آندی ہے ساڑے واسطے۔ تے جناب بطخاں، ماشاءاللہ جی، لانچے نے اپر جناب بیٹھے ہوئے ہیں۔ چہل پہل ہوسی اج، کیونکہ اتوار ہے۔ شاید راتی، پچھلے ٹائم لوک اچھسن۔ پچھلے ٹائم اچھسن او شکاری، بس مندے آلے نے تیاری کرنے نے۔ مچھی ظاہر ہے اتھے انہاں کی شکار لگنا، شکار ہور تاں کونا لگنا، اسی سپل ضرور لگنی ہے اتھے۔ سپل مچھی اتھے لگنی ہے، کہ بٹاں چ اچھنی ہے تے سپل بھی بہترین ہے، زبردست ہے۔ تے جناب، اے جناب اڈے لانچے نا ویو انشاءاللہ روزانہ ہویا کرسی، دوئے تریے دن ضرور۔ اڈے لانچے بڑیاں رونقاں ہون لگنیاں ہونیاں شروع تھوں، ہن نہیں، شروع تھوں جلے اساں نکے نکے ہونے ساں، اس لے تے بڑی چہل پہل سی نا اتھے، اس لے تے اتھوں ذریعہ آمد و رفت نا ایہی لانچے نا اڈا سی یا لانچاں سن۔ ڈڈیالے وی لانچاں جانیاں، بیلی، چھترو، چانے، جناب، جسرا اڈے چ بساں لگنیاں نے، سرار 10، 20 منٹاں بعد گڈی تیار ہو جا رہی ہے جی۔ تے بندے اتھوں مطلب ہے شہر اچھنے، شہروں رکشے پر سدھے اڈے لانچ۔ انگلینڈ والے بندے وی سارا اچھنے، باقی جناب پو، سیمنٹ، اٹاں وی سارا جانیاں سن لانچے نے ذریعے۔ بعد جناب پل بنیا تے بس لوکاں نی مطلب ہے اس پاسوں جان چھٹی۔ تے ہن لانچاں وی ختم، لیکن اس کدے زمانے بے شمار لانچاں ہونیاں سن، ہر روٹ نی لانچ، ہر 10، 20، ادھے گھنٹے توڑی لانچ جانی سی۔ بیلی، چھترو، تنگروٹ، ڈڈیال تک جانیاں سن لانچاں جی۔ ہر لانچ اپنے ٹائمے پر جناب نکل رہی ہے، جا رہی ہے۔ تے اے جناب اڈا لانچ بہت مشہور معروف ہے۔ فی الحال رونقاں کونی، اس ویلے بڑیاں رونقاں ہونیاں سن، کوئی دو ترے ہوٹل ہونے سن، دو ترے فروٹ سبزی دیاں دکاناں، تے بڑی ایک رونق، بہت ہی انجوائمنٹ کرنے واسطے بہت بڑا کمال مطلب ہے کہ پوائنٹ ہونا سی۔ لیکن ہن لانچاں نا اڈا برائے نام ہی رہ گیا، لانچاں تے کونی۔ البتہ انہاں بھائی نے ماشاءاللہ لانچاں نے اڈے کی بڑی رونق لائی ہے۔ تے انہاں جناب لانچاں اتھا گھندیاں بڑیاں قیمتی، بڑی ہیوی۔ یہ بڑی لانچ ہی بنائی تے اتھے پھر لوک اچھنے ن 12 مہینے لانچا پر بہی کے جناب، لانچ پانی کھڑی کے تے اس نی سپیڈ ذرا مٹھی ہونی ہے تے اتھے بہی کے کھانا پینا، مہندی مانیاں، جو مرضی ہے کرو۔ جیڑا فنکشن کرسو تساں اس نے پر، کافی بندے اس نے، 100، 150 بندہ بہی جانا۔ 100، 150 بندہ بہالی کے تے جناب او اگے دور کھڑی کے، دور کھڑنے نال دوئی سپیڈ بوٹ ہے، او دھکا مارنی ہے، او کھڑنی ہے، اتھے جناب کھلائی چھوڑو۔ اتھے جناب مہندی، مانیاں، یا جو کوئی نکاح وی بہی کے کری سکنے ہو، اس طرح نا کوئی بجائے حال لینے، اے جناب لانچا کی لوک ترجیح دینے نے، یا لوک اچھنے پارٹی، کھان پین کوئی پارٹی کرنی ہوئے، مچھی یا مرغا، بکرا کوئی آنی کے پکائی کے اتھے، او اگے دور پانیاں جائی کے اتھے کھانے آرام نال، نہ کوئی بندہ اچھے، نہ کوئی جناب تکے، نہ سنے، تے نہ کسے آکھو، تے نہ کسے ٹھاکو۔ تے او اس طرح نی صورت حال ہے، ماشاءاللہ انہاں رونقاں لائیاں نا، کیونکہ انہاں لانچاں اپنیاں گھندیاں نے، سپیڈ بوٹاں وی بڑیاں قیمتی نے، سپیڈ بوٹاں وی انہاں نیاں بڑیاں قیمتی نے ماشاءاللہ۔ تے مچھوے وی اتھے بے شمار نے، لیکن انہاں نیاں اپنیاں سپیڈ بوٹاں بڑی ہیوی پاور آلیاں، خالی کلی سپیڈ بوٹ ہے، اگر او وی کرائے پر کھڑو تے جناب لے جانے نے پار رام کوٹ قلعے، ٹھیک 12 منٹاں جناب اتھے بندہ پجنا۔ بس۔ یار نے بھائی جتھے مایوس ہو گئے بھائی اتھے جگہ کونی، جگہ پسند کونی آئی، مچھی پونے نی شاید کسے ہور جگہ جان۔ تے ٹھیک ہے جناب، اساں وی ہن او شکاری جناب انہاں شکار سٹارٹ کیتا، تے تکو ہن کیا بننا۔ ہاں جی، السلام علیکم جناب، کیا حال ہے؟ ماشاءاللہ پکوڑے جاری نے، واہ جی واہ۔ یہ تیل بڑا آواز دینا، کڑ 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 کرنا، کیا وجہ؟ چولہا، تیل پانی پایا نا تھوڑا۔ اچھا، اچھا، اچھا۔ کم ٹھیک ہے نا؟ اللہ نے۔ خوش ہو نا؟ زندہ باد، زندہ باد۔ ٹھیک ہے جناب۔